مىللەتنىڭ غاجاپەتىنى ئاڭلىدىڭىزمىكەن؟ كىم؟ مەككە مۇخبىر دەپ بىر گۇي بارغۇ، سەئۇدىدا. ناھايىتى ئاغزى يامان مەشھۇر بىر گۇي بار. كىم؟ قايدا دېدىڭىز؟ ماناس دەرياسى. ھە، ماناس دەرياسى مېنىڭ قوللىغۇچۇممۇ بىر چاغلاردا قاتتىق قوللايدىغىنىدىن. ھازىرمۇ قوللامدا؟ ھازىر جىمغۇ. بىر نەرسىلىرىمگە يۈرەك بېرىدىغانمۇ گەپ يوق. بىر چاغلاردا شۇ مەن تەرەپتە تۇرۇپ جىق گەپ قىپتىكەنتۇق. ۋاي، مېنىڭ ئۇ مەككە مۇخبىر دېگەن گۇي تىللاپ غاجاپ. ئەلەكبەر داموللا مېنى پىرئەۋن دەيدىكەن. پارتىيە قۇرۇش بىدئەت دەپچۇ. بالىلار بىر-بىرىنى ئىشلەپ تارتىپ، 20دىن ئارتۇق تەشكىلاتنىڭ بالىلىرى كېسىلىپ كەتتى. بۇ تۇيغۇن ئابدۇۋەلى بارغۇ، كانادادىكى. ھە. ئاشۇ ۋاقىت مېنى باسالمايدۇ، مەمەت توختى كىم، بىز كىم؟ باسالمايدۇ. مېنى ئەجەب باستۇرۇۋەتتىغۇمسەن؟ قانداق باستۇردى؟ ئۇ پۈتۈن كانادادىكى مونترېئال توپى، تورونتو توپى، شەرقىي تۈركىستان جەمئىيەت توپى، شۇنىڭ ئىچىدىكى پۈتۈن ئاۋازلار ئاشۇنىڭ ئىچىگە كېلىپ، كانادادا بىرەيلەن يۇتۇبلىدا ۋىدېئو ئىشلەپ، مۇشۇنداق تۈركىيەدىكىلەرنىڭ بېشىنى قايدۇرۇۋاتىدۇ، يالغان سۆزلەۋاتىدۇ دەپ ئۇچۇر قىلىپ، پۈتۈن ھەممىسى ھازىر ھېچقايسى بىلەن ئالاقە قىلمايمەن بۇلارنىڭكى. سىزنى قۇيمىچى دەپ چۈشەندۈرۈپتىما؟ ھە؟ سىزنى قۇيمىچى دەپ. پىدائىينىڭ 3700. پىدائىي پەقەت كىرىم قىلالمايۋاتىدۇ، يۇتۇبتا ئاشۇرۇن قىلالمىدى ئۇ بالا. پىدائىي مېنىڭ گېپىمنى قوللىمىغان بىلەن مېنىڭ گېپىمنى قوللاپ قالدىڭىز يا. باش بالىنى دەيمەن، ساقاللىقنى يىغىۋالىدىكەن. مەن خۇددى گەپ قاچان بىر ئۇيغۇرنى تېررورىست دەپ قالا، چەت ئەللىك دەپ رەم قىلىپ كېتىمەن. ئابدۇغېنى ئىككىسى قوپۇپ سۆزلەپ كېتىدىكەن، ساقال دېگەننى بىغەيرەت قويۇۋېتىپتۇ. كانادادا مەخپىي ئەزادىن ئۈچى، ئاشكارا ئەزادىن ئۈچى بار، ئاران. گەرچە كونا بولساقمۇ شۇ رامىلە بار، نېمىدىكى ئەكرەم دەپ ماۋۇ شەرقىي تۈركىستان جەمئىيىتىدىكى بىر مۇئاۋىن ئادەم باركەن، چوڭ ساقال قويۇۋالغان بىر ئادەم. رامىلە ئابلىمىت؟ رامىلە ئابلىمىت، ھە، رامىلە ئابلىمىت بار. لېكىن ياخشى كېڭەيتەلمىدى. بۇ بەلكىم ئاممىۋى مۇناسىۋەتنىڭ مەسىلىسىدۇر. ئۇ قۇلاقتا بىزگە گەپ توشۇپ تۇرىدىغاندا تۆۋەن دەرىجىلىك. ئەمدى ئۆگىنىشكە قاتنىشالمايدۇ بۇلار. ئانداق بولغاندىكىن پارتىيەنىڭ ئىدىيەلىرىدىن تولۇق خەۋەردار بولۇپ بولالمايدۇ. پارتىيەگە كىرمەي تۇرۇپ ئۆگىنىش قىلىۋېرەيچۇ. ئۇنداق قىلساق، پارتىيە ئەزالىرىنىڭكى سىستېما ئىنتىزام بۇزۇلۇپ كېتىدۇ. ئۆگىنىش ئۇسۇلىمۇ شۇ، پەقەت شۇ سىزنىڭكى شۇ لېكسىيەلىرىڭىزنى ئاڭلاش، سۆھبەتلىرىڭىزنى ئاڭلاش، بىر نەرسە نىزاملارنى ئۆزلۈكىدىن ئوقۇشلام بولىدىكەن. تۈركىيەدىمۇ 300-400 ئەزا قوبۇل قىلغاندا چىقىپ كىرىپ، چىقىپ كىرىپ يۈرۈپ، بالىلار تەشكىللىنىپ، بەزەنلەر جىق ئادەم قوبۇل قىلىپ، بەزەنلەر ئوقۇش تارىخى بار ئادەم قوبۇل قىلالمايدىغان ئىقتىدارسىز چىقىپ، بەزەنلەر تۇرغۇتىنى پۈتتۈرگەن تۇرۇپ 30-40 ئادەمنى قوبۇل قىلىۋېتىدىغان چىقىپ قېلىۋېتىدۇ. بۇ سىياسەتكەن ئاجايىپ ئىشكەن بۇچۇ. بىر ئادەم ئالىي مەكتەپتە ئوقۇتقۇچى بولۇپ تۇرۇقلۇق، بىرمۇ ئادەمنى پارتىيەگە كىرەلمەيدىكەن-دە، 100 ئادەم بىلەن كۆرۈشتۈم، بىرسىمۇ كىرمىدى، بۇ مىللەتنى پۈتۈپ دەپ قاقشاپ كېلىدىكەن. بىر ئاشپەز بېرىپلا، قۇربانجان دەپ بىر ئاشپەز ئادەم بار، 20دەك ئادەم گۇرۇپپىسىغا. ھە. خەتنى تۈزۈك يازالمايدۇ ئۇ ئادەم، لېكىن گەپ قىلىدۇ-دە. ھە. باشلانغۇچ مەدەنىيەت سەنئىتىدىكى ئادەملەرنى سىز بېرىپ گەپ قىلسىڭىز، قوبۇل قىلالمايدىكەن، يا تولۇق ھەزىم قىلالمايدىكەن. كانادا تۈزۈك ئېيتىشىم يوق ئوخشايدۇ. تۈزۈك بۇ يۇتۇبتا گەپ قىلىدىغان يا بۇ فېيسبۇكتا ماقالە يازىدىغان ئادەم يوق يا بۇ كانادادا. قارىساق 2000دەك ئادەم باركەن. 5000. بىر تال ماقالە، بىر ئىزاھچىلىكمۇ بولسا بىر تۆت قۇر گەپ يازىدىغان ئادەم يوق ھە، بىر ئاۋاتراق بىر ئادەم. مەمەت توختى ئەڭ مەشھۇرى كانادالىق. ئاندىن ئابدۇلئەزىز دەپ بىر ئوشۇق قىلغانلار بار. كىم؟ ئابدۇلئەزىز دەپچۇ. ئەگەر سىز ھەر دوقمۇش بىلەن مەسىلە ئادەم بولسىڭىز، ئاللىبۇرۇن مەدىنە ماۋزۇدەك راست شۇنداقكەن، راست. ئارتۇق تۆشۈك ئىشىممۇ يوق شۇ مېنىڭكى. بۇ سىزگە گېپىنى قىلىپ بەرگەن. كىم؟ مەدىنە باۋدۇننى. ياق. ھېكايىسىنى دېسىڭىز بەلكىم بىلىشىم مۇمكىن. ئۆمەر قاناتنىڭ ئايالى. مەن ئانداق ئىشلاردىن ئۇنداق ھېلىقى ھاياتنىڭكى ئۇنداق سەت ھېكايىلىرىدىن بىرسى نېمە دېسىڭىز، مەن ھەتتا ئاجرىشىپ كەتكەن تەقدىردىمۇ يۈگۈرۈپ قوپۇپ، ئۇ بۇرۇنقى ئەرنىڭكى مانداق، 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 ئۇنداق، ئۇنداق گەپلەرنى قىلىپ باقمىدىم بىر كىمگە. دېدىمغۇ، شۇ ھازىرغىچە خەق مېنى پۈتۈن تور دۇنياسىدا مېنى تېخى توي قىلمىغان قىزغالچاقلار ئىكەن. بوپتۇ، ياخشى، بىلەن بوپتۇ، ئاشۇنداق دەپ يۈرگەن بولسا. مەيلى، خوش بولدۇم بىر ھېسابتا. تېلېفون ئورنىمۇ قانداق ھالدا ھازىر؟ ئىككىڭلار بىر يەردىمىتىڭلار؟ ياق، پىدائىي سوئالىمغا جاۋاب ئالدىم دېگەن نەرسىڭىزنى ئېكراننى كېسىپ ماڭا ئەۋەتىپتىكەن. ھە. كېسىلگەن ئېكراننىڭ ئۈستىدە سىزنىڭ نومۇرىڭىز باركەن. بىر نەرسە، بۈگۈن بىرىنچى قېتىم كۆرۈشۈشۈمغۇ سىز بىلەنمۇ، بىرىنچى قېتىم پاراڭلىشىشىم.